دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو، خوش و خرم ہو؟ امید کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ اساں آئے ودے سے تھل دے ہک ثقافتی میلے دے اتے، مانجھی آلے تے، ملک محمد اسلم بپی دا میلہ، اٹھاں دا میلہ تے ٻہوں ہی روایتی میلہ۔ بڑا مزہ آیا، بڑا کریندے پئے ہیں انجوائے۔ آؤ ݙکھیندے ہیں تہاکوں میلے دا مکمل احوال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ساݙے استاد خالد صاحب ہن سئیں، انہاں دی مہمان نوازی کوں سلوٹ ہے سئیں۔ بندے پنج تے انڈے چار۔ اپݨے ݙس تے میں لیٹ ݙسے سے۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو، خوش ہو، خرم ہو؟ امید کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اساں ویندے پئے ہیں اڄ تھل دے روایتی تے ثقافتی میلے دے اتے، مانجھی آلے کھوہ دے اتے، میلہ ہے بپیاں دا، اٹھاں دا میلہ، تے ساݙے نال ہے سردار امیر علی سواگ، ملک امام بخش چھینا اور ملک غلام فرید بھٹہ تے سائیں حاجی ظفر۔ استاد خالد، اڳاں منہ ݙکھا یار۔ جی جی۔ اے ملک خالد، تیری تاں خالد ایندے کول چھوٹی ہو۔ یار، کدوں دے فیصلے نہیں ہوندے بس۔ اچھا۔ کدوں دے فیصلے نہیں ہوندے۔ ساکوں سائیں ساݙا ہک چھوٹا جیہا فالوور ملے سائیں، تے اوندی خواہش ہے کہ اساں عباس سواگ کوں ملوں، تے ساکوں بڑی خوشی تھئی ہے، ساکوں بپی آلے میلے تے مل ڳیا۔ کیا ناں ہے تہاݙا سائیں؟ تنویر جی۔ کون ݙیندے وے؟ سنیل جی، تساں اصل پروگرام ݙیہدے رہندے وے۔ چلو انشاءاللہ اے وی لا کے تساں ݙکھیسوں۔ اے سئیں ساݙے دوست، ساݙے کنڈوئے ساکوں ملن، ساݙی وسیب دا ماݨ، جیڑھے کہ ساݙے ریگولر ویور ہن، اساں انہاں کوں اپݨے پروگرام وچ خوش آمدید آہدے سئیں۔ کیا ناں ہے سئیں تہاݙے؟ صفدر عباس۔ جیوو پئے وسو ماشاءاللہ۔ سردار ملک محمد اسلم بپی، جیڑھا کہ اے میلہ مالک ہن اور اے ہر سال میلہ کرویندے۔ اے واحد میلہ ہے جتھاں کہیں کولوں کوئی شے پیسے نال نہیں گھننی پوندی۔ نہ کوئی جاہ دے پیسے ہن، نہ کوئی اٹھاں دے گھاہ دے پیسے ہن۔ ملک صاحب، تہاݙے سے بہت ممنون و مشکور ہے کہ تساں اے میلہ لویندے وے۔ کوئی ڳالھ کریسو سئیں؟ مہربانی سائیں، مہربانی، اللہ تہاکوں خوش رکھے۔ جیوو پئے سئیں۔ سارے لوکاں واسطے میلہ لویندے ہیں، بھئی چلو سیر و تفریح۔ اللہ پاک تہاکوں ڈھیر ݙیوے سئیں، وسدے رسدے رہو سئیں۔ سارا کول ݙو ترے ݙیہاڑے میلہ ہوندا ہے۔ سئیں، بالکل سئیں۔ ملک یار اٹھ جتے ماشاءاللہ، اݙیندے پئے دوست احباب مبارکاں تے کیتی ودن چساں۔ سئیں جیڑھے کہ اڄ دے ونر ہن ملک یار محمد تھن صاحب دا ملکیتی اٹھ ہے سئیں، ٻہوں مزیدار بھڄے سئیں، ٻہوں سوہݨا ڈانس کیتے سئیں۔ ساݙی میلے دے اتے ملاقات تھئی ہے سئیں عمر چھینا ولاگ دے نال۔ اساں اپݨے فالوورز کوں آکھیسوں کہ عمر بھائی دے ضرور پیج تے آسن اور ݙیکھسن تے میلے کوں انجوائے۔ ساکوں اتھاں میلے دے اتے ساݙے چاہوݨ والے ݙو ٻئے دوست ملن۔ ہک تصور بپی صاحب، اساں انہاں دے میلے تے آئے ہیں، انہاں ساکوں خوش آمدید آکھیا ہے، اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں سئیں۔ تہاݙا ناں کیا ہے بھائی؟ محمد بلال صاحب، ٻہوں مہربانی سئیں، شکریہ۔ بس ٻہوں وݙے فین ہیں صاحب ہوندے۔ سائیں، ٻہوں شکریہ سائیں، ٻہوں شکریہ سائیں، ٻہوں شکریہ۔ گݙی دو واری پھس ڳئی ہے۔ ہݨ، ہݨ، ہݨ۔ ہاں، لیوا اونٹ پہلا ٹردا پئے۔ جی ہاں، اونٹ پہلا ٹردا پئے۔ اچھا، جی ہاں۔ دل خوش تھیا کھڑے۔ جی ہاں، اللہ دے حکم نال۔ اللہ دا شکر کرے یار۔ آمین۔ زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تاڑیاں۔ 20 روپے دا، 20 روپے دا۔ کنوں مالٹے دا جوس۔ صبر کر بیٹا۔ اے پترانی۔ اے۔ 50، 50 ݙے ݙے۔ ساکوں ساݙا ہک انتہائی خوبصورت جیہا فین ملے نویں کوٹ شہر اچ۔ کیا ناں ہے سئیں تہاݙے؟ شاہد عباس۔ شاہد عباس بھائی، مل کے بہت زیادہ خوشی تھئی ہے۔ تاں اساں اپݨے فالوور کوں آکھیسوں کہ شاہد بھائی دا وی پیج ہے، ہاں، اوکوں ضرور ݙٹھا کرو۔ تہاݙے پیج دا کیا ناں ہے سئیں؟ تھل ولاگ ہے۔ تھل ولاگ دے ناں تے سئیں۔ تساں ایکوں ضرور ݙکھائے سئیں۔ اے تساݙا میرے تے احسان عظیم ہوسی سئیں۔ جیوو پئے، وسو پئے شالا۔ اللہ خوش۔